صباح ونرسن وحن قاذا ديك دونا ساكي دقال كي هبيني مدي حالي سوقاري سقضا دحي حلي جيمارتي عشاها سوقاري كدعي أغار كمراغا دقال كي عسلائي عين مدي قتلا سوقادين محاجة وهو قاري هل كان ايا انو كلو داقي دونا عيدا مدى قرن سومالا او هبيني مدي حالي قولو ووين كقاري دقال كاسي دقال كاسي سيدا لأي حقيقي وحاكو قريوذي تاليه عيدا مدى بطلان حدنا نكي كبتن ايوب مال مكهر اولها نكي اهلو دي وجماهير تي اسي سي لونا مقا عاوركي ابيوب لو يالي اللو مقا عابي تريو كحيانكي قود اعيدا مدى هو انت اسكررن كاه اكد دقالا ميلا سعانور حدا با عبد الرشيد قدوب نن عين كايا ايوها حالا ديه وقدم بي اي ان لو داقي دونا فضلا موقال كان لايك تارسين شير قري حقيقو بردكش اي تصنو قداوا نيسان سي فافي إلا إذا ما تكن لجوك ترتيب حقيقة برودكشن ما شاء الله عندما ما مشو أنا لا فكر كين رأي كين هل كان كسب بندق نصي ذو كله ورك يحقها حقيقة ذا كوا قرصون يكوا بنك يلاي هل كان كينا هاسكودي إن أنا وعبر تفكر كين إن أنا وعبر يسو فكر كين مرنا بهاسكودي وحنا نومدي مكرتو أنا هبارك تام ومويا dad badan oo waxa arkaysaa si kale kula hadlayo kuwa kula isaaq baa lacag ka soo qaadatay kuwa kula isaaq dhexdiisa kula habar awl baa ka soo qaadatay horaa idin sheegay horaa idin kugu sheegay reer gacan libaaxo dadka ugu tirineysaan iima oga balse Soomaaliland oo dhan ayaan u hadlaa maalintaad kala baxnaa idinku waxa weeye banaankaas ayaan ka istaagayaa reer Isaaqo maalintaad kala baxnaa idinku oo qarnimada Soomaaliland u nixweeysaan anoo banaanka idinka istaagaya laakiin Soomaaliland ayaa calankaas baa difaaca dadkiigaas ugu raacsan shacabka guud ee qaran joog iyo qurbo joog isku duubana maalin walba nagu dhiira geliyaan oo na dhaha mahadsanid warkib gooyn hore u soco inta baan aniga baan shacabkeena inoo faraxsanaadaan cadawgaysu u jirin hadaba dagaalkii maantay dhacay dagaalkii shalay dhacay dagaalkii xalay dhacay waxaa dhan baa isku soo duubaya haba ugu sii qaraaraaday dagaalkii shalay galab qareysku xornimada ahaa ee ciidamo meel fadhiyo ku soo qaadeen agagaarka maraaga maleeshiyaadkii huwanta ahaa waxaan hore in kula wadaagay madaxweynihii inuu u baxsaday tukarraq wiilaha halkii buu joogaa fariisin buu halkaas ka sameeyay madaxweynihii duur jooga way madaxweynihii qaatubo iyada taas baan ka leeyahay dagaalka aad buu cuslaa wuu kululaa waxa weeye ciidamadii ugu dambeeyay ciidan uu soo diraba halkaas soo galay ciidamadaas waxaa hoggaaminayay ninka lagu magacaabo Cabdirashiid Qodob haddaan qaldanay magaca ninkii uu lahaa kabtan Ayuub maalmo ka hor ninka ha loo dhiibay ciidamada war jamaahiirta ninkaaba hagi karo war ninkaaba halyeeya war ninkaabaana horgalaheen ninka ha loo dhiibo warkii Ayuubay yeelay dadkan waa dad qiyaaneysan oo baraha bulshada fikirkooda ku egyahay ayagoo dhan waa dad ra'yigooda baraha bulshada laga bixiyo oo dhalinyarada u bixiyaan iyagana aqbalo عبد الرشيد قرب دلال كي بانا قليل الله أنه حريست ما توا مرحوم وأو نقه سيا غارب بلد بروف وتكاغ دراني غارب بلد بروف أيو فرماه دلال كجوغي تانجي حبت كرد على غوري تانجي أيا حالاشي غارب ننك وضايق آها دلال كو ككلا هاقي حتى ننك هادي من أيو حال هاقي جي إنو سن مرنبا نولك أسودقين إنو سن مرنبا نولك أسودقين oo umaratay gaarigaas bullet proofta isagoo saaran rasaasto ku haleeshay gaariga bullet proofta Saciidna baa soo dhiibay maalmo ka hor ninka odayga inuu ku xaragoodo laascaano ku joogo howlgalkan uu ku hoggaamiyay loogu soo dhiibay ugu dambeyn waa uu dhintay ninkii tanki baa haleelay aan bullet proofii waxba kale aqoon xabad duleelisa baa la dhacay halkaasii ayuuna ku geeriyooday ninkii marxuum Cabdirashiid Qodob ahaa odaygaas wuxuu u dhashay magaalada Gaalkacyo wuxuu ka soo jeeday beesha Umar Maxamuud ee Majeerteen waxaa la geeyay laascaanood magaranka runtii qadiyad ceenkii ah ayuu u dagaalamay wiilka ka tagay mudug ee garacad ee aaday maaragtay laascaanood anuu maqan qadiyad noocee ah ayuu ku dagaalamay isaga iyo ilaahiisa is horjooga maantay ku dheeraa maayo annagu minnihin dadkeena Soomaaliland u hadlo ee wariyeyaasha ah dhalinyarada badan ee reer Soomaaliland u hadlo ee kuwa kale taageersan ra'yiga jamhuuriyadda Soomaaliland dhammaantii meytada kuma digano marxuumiinta ma soo bandhigno marxuumiinta kuma tacadino kuma digano ayaga waxaanu ku baran dhaqan gunnimo ah
دقن هوسيو دقن ليد نماء دقن بناء الدين نماء كفوك إسرائيل نماء هذه أي مقلة هي البلد لي ما أنتوا لو حيله جهنم الله كفوك إيو نارتي بو خجرة ومسيح الدجال بوها وحاوي حتى عذر دارنا مجرو أو حتى جانس كل الله حتى هل ميدو عيد ما نقرأ ما يسقبل كورنا ما حتى عيد ما أما محبس جمهورية سومالا نقبل هاي حقيقي جوج الهاي هذا نين تعسي وحيس ما يستانو سكوت يا ندنا إني عوانا صوص ما يستان تعسي أي بالصدق وبا أبي ما دمتي أب ما دمت دت قيال كنا وينك على سمتر ورسنجلي إيشي نعولي وحي بناك وقو بحيرو دتك أقول يا أبي وبيت أنا قوم حنك عرني بيت إيه قف بعمان لقى سمي سنة يا أب ما دمتي الله صور نين أسكري وتوت وتوت بالصدق عندنا وأنا ما كي هذا كور أسكري ترى في كذا مقال رير برعاها اي جيريودو غارقة جيري انت صوديين لها وحاوي وانو دللي وعيدا مدينة دللي جماهير تعيبا دما دقن كآتك وفوشحون وحاكمين وانو عباري سنة إليهم دقال بي كجران ودقال سياسي وحاوي ويخ مدو كي مدي لاسعانو كسو دولي جهادك وكجرو اي جنة وقلع محيطة وحانو أرقني كوي ليه واشهيدين شهيدك قمري عبي علقة إيه صلاة أنا تكن إيه كهذا ليس كده كشهيد كوي حمزة ابن عبد المطلب ميور روائن ومال سو استغنك حمزة ابن عبد المطلب نبي أذيرك إيه شهداء أمير الشهداء لوجو ما قدري ميي روان نمك قمري عبو إيه علقة كدرجي إيه مارت كهذا أنا سكدقن إيه أنا تكنين إيه مارتي قبيالات حقد يخد على ما يو إني ما ركت مال سو استأذن ما قع شهيد ولا عبير أنتي ما قع شهيد ولا عبير كواس عبير أنا جي إنك قيامها نسق أركين أبل نك شهيد نك شهيد نك ما ركت مقتول قاتل ما ركت جبهة ما ركت جرة بهدلا قيامها نسق أركدونا إلهي إنك إلهي سبحانك رجينيا إنا أنا مارك تسكو مال أسكو أرجو كلا ويا عنه ما دابا دد مارك تخير شيء جاء إذا هب هب الواشي هيدي هب الكل واشي هيدي جنة ذو خجرة ور العين تاو دم أنا قاعد قيالي هيدا اللي يرد لو قد قال كلي واي مدحوين عز الشيخ بهاد الكهر يري حباله كركو يسيسكو قارن دون تان وديد قرني ما يسوى مال لأن كل حد قلبتين عيد ما يسوى مال لأن الشعب كوديوس قرب سنة يعني لا تقالمي رير لاس عانو دوي عيد ما دي لدغا لما يقاركود حبا ديگا كجرو دغا كي حالا واكو فشلنتين دغا كي كهري واكو فشلنتين كي شلو واكو فشلنتين تليه نيو ميدا ايات كعررتين الا با انكو داريه محا ايدي هرماتي ودد دا ايدي فروينا سنبتان تليه قوتا دا مذاك فيه سيدو اسكو ديوي سيلا مدين اسكو ديبتان والرجينيه بدلانتي عاد نفكر هذه نيسان واتا حالي دقار في قدن بي قوي قدي جلبها الله آستي لباع سدي سيدا اللو عرسني وحا سيدا اللو عرسني وبري علستي بدلان بري علستي بدلان ويا وحا سيدا اللو عرسني عيد ما دقارك سيو مالا بقبل دعي سيدا وباع سني حتى حبك لغو مردي ولا دبجوغا محاو هاري محاو هاري صلى الله عبتا قرن مدينة صلى الله عبتا انت با ان لا يهي وحاوي شعب غير الله سعانو دي بنانك جوغو تيران يدو الله قائب سنة يهي مرقدة شعب قودة هان إيه إدبا تلكسو قارت هالكاسي نوحان لا يهي إلهي سبحانه وتعالى دبا تلك الدول قاد وانا لدم غانينا وينو دين جعلنا هاي وحاوي والله بالله انا غير الله سعانو قفل جعلنا سجرين داد كيكوي اهل كيكوي قرب كيكوي